نوکتریں حال، بیوٹم سے دو بلوچ پروفیسر سہیل انور بلوچ و ڈاکٹر اکرم بلوچ یونیورسٹی انتظامیہ ءِ گوشگ ءِ سرا پولیس ءَ دزگیر کتگاں۔ بنشون ءِ ردا پروفیسر سہیل انور بلوچ سکاٹو پروگریسو پینل ءِ صدارتی امیدوار ایں۔ زند ءِ جتائیں پڑاں سیادی داروکیں مردماں پروفیسرانی دزگیری ترندیں لبزاں گوں ایر جتا۔ نوکتریں حال، بیوٹم سے دو بلوچ پروفیسر سہیل انور بلوچ و ڈاکٹر اکرم بلوچ یونیورسٹی انتظامیہ ءِ گوشگ ءِ سرا پولیس ءَ دزگیر کتگاں۔ بنشون ءِ ردا پروفیسر سہیل انور بلوچ سکاٹو پروگریسو پینل ءِ صدارتی امیدوار ایں۔ زند ءِ جتائیں پڑاں سیادی داروکیں مردماں پروفیسرانی دزگیری ترندیں لبزاں گوں ایر جتا۔